أبناء صلاتنا أبناء مزمورن منفس لتصنحنا وغلنا كنكتسلينا مالتي زحلفة أبتنايت انتاوي زبن يجمير نيره أجتهم ناي تاريخ صحافتي نزبنات بفلاي كاب قداماي كفل زبن كابتي قويتا يسوس كريستوس زتولدلو جمير مالتيو أب سلسته يخفلوه تقداماي تنتاوي زبن يبحال مالتيو كاب قداماي كفل زبن كساب حمشاي كفل زبن أب تاريخ نايبة كريستيان دمازي زبن أبوتات يبحال إتوم قداموت أبوتات مالتيو زغلغلولن بزح صحفات صحفولنان يزي مسغويتا يسوس كريستوس صعبو دك مزامرتي كم زنبرو نفلطينا مالتيو بدحريون نتوم حواريات صعبو ساعتنا حواريات بحالو كم زلو نفلطينا قال خاباتهم متقاس بعل بوليكارب زبحالو ناي سميرنا كاهن زنبره بعل ايرونيوس زبحالو كلهم تم قدامات بعل تورتوليان اوريجين كساب غزي بعل اغوستينوس ناي هيبو ابوتات بتكريستيان تباهيلهم بيصوعوا ስለዚህ ዚአቶም كساب حمشاي كفل زبن يمنيرهم أبزياتهم زلوا هابتي تاريخ نايبة كريستيان كا كسا حج تغورغيرو لكاونتي أزنعم أيتودأن الله اتخلو دكتورينات ويسرعات نايبة كريستيانات أبة كريستيان نغبرو مبزحتو مسرت ناتومي مالتي أبتخلقيتي رئيت ناي كريستنا متاو جمرة حجي كسب حمشاي كفل الزبن انتاي مالتيو انتاوي زمن سلز حلفة جزء عرينا عميقنا زرعانايو كسب حمشاي كفل الزبن زنبريو اتابة كريستيان متجمرت مدري ارتراخة انتاي يقبر نيرو نزبل حطي حجي تاريخ بتا كريستيان اب عالم كله أب بيت مرتادنا يمسحف قدس زمهارو له church history زبحال مالتي أبت مجمريا تاريخ كاب قدامايك ساب حمشاي كفل زبن زتغبره كاب يروساليم جميرو ناب سماريان ناب أنطاكيان بمولو بفلايت باولوس زعاممو خفلي ناب معراب قصون كومون بعل وانجيلاوي ماريكوس زوانجيل صحافلنا ماريكوس قرب نتحت قصون ناب قبس زموصلون أبيلكايو تأتوكرو بزح أبت تاريخ بيت كريستيان أنا زغبرو زلو حجيجن مستي ناتنا ززامد ريلاتيف زغنا نجر مغا كجف حقتات زلوه بزعبات مدر بحري ويكا مدري إيرتران إثيوبيان زبل كاستمايز زغبرو زلو بزح موكيسيتات يزلني ولا معراباويان صحفوه ولا دك هاجرنا صحفوه مالتي كم تزبلكم زحلفون بأزي عميقون صفوفون درجة أخصنا حسب بوئيو صحفات تصحيف الله بزعبو بفلايتي تحدثوا أب إيرترا زعتوه بفلاي نايتم مسيون ناي شودن كأتو خلو استتصحف الله تاريخ ناي كنشات بهيلو استتصحف الله بزدققم بزعمقن مصنعتري جن بناتي اسسمنت جينا اي تجمرن دارغاون كبل خيلي مخنياتو بزح عميق هابت زلوو بسنت انتون كنرغاغصو نخل بوتاتا تاب ኤርትራ ዘሎ አዛሜድካ ክጽናዕ ዝግቦይ ማለትي ስለዚህ እንታይ ያስገብር ዘለኹ አብ ጥንታዊ ጅማሬ ቤተክርስቲያን አብ ኤርትራ እንታይ ኮነ ይትሕቶ ከምዚ ፓስተር ክብለና ጸንሐ ኸአ
ናብ ሓደ ቤተ እምነት ክንመጽእ እንተደኣ ኮይንናሲ እሞ ከዓ ንህዝብና ክንበጽሕ እንተኮይና እሞ ከዓ ትቁፅርና ከምዚ ፓስተር ክብሎ ዝጸንሐ ወይ ክውሕድ ወይ ክበዝሕ ይኽእል ግን ኣብኡ ከባቢ እዩ እንተኮይኑሲ ብሓቂ ተዳሊና ዲና እምነትና ክንነግር እንታይ እዩ እምነትካ መፍለይኻ ካብታ እዛ ሓጂ ዘላ ቤተ ክርስቲያን ትበሃል ኣብ ዝተፈላለየ ቦታታት እንታይ እዩ ተባሂልካስ ክትእምን ትኽእል ዲኻ ታሪኽካ ትፈልጥ ዲኻ መጻጽኣ ክርስትና ትፈልጥ ዲኻ ሕጂ በፂሕካያ ዘለኻ ኣብ ምንታይ መሰረት ብምግባር እዩ ንዝብል ብፍላይቶም መምሃራን ናይዚ ቤተ እምነት ንዝኾኑ ጽባሕ ንግሆ እዚ ጽቡቕ ገይሮም ንኽመሃርዎ እዩ እቲ ዕላማ ማለት እዩ ሰረት ዝሰደደ እንተደኣ ኮይኑ ተማሂሮም ሽዑኡ እምበኣር ይዕጢቕና ኣለና መምሃራን ካበይ ከም ዝመጻና ንፈልጥ ኢና እቲ እምነት ኢየሱስ ክርስቶስ ብርሃን ዓለም ኮይኑ ዘምጽኦ ንዕኡ ኢና ተቐቢልና ኣማጣጣና ኻ ከምዝን እዩ እቲ ብርሃን ወይ ከዓ እቲ ወንጌል ከዓ እዚ እዩ ዝመስል ኢልና ንሰባት ብእምሮ ክንእምን ብመንፈስ ድማ ብርትዓት ኮይና ብርሃን ዓለም ክንከውን ኢት ናይ መወዳእታ ዓላማ ማለት እዩ ስለዚ ታሪኽ ንምዝርዛር ጥራሕ ዘይኮነስ እቲ ዕላማ ናበይ ገጸ ይኸይድ ከም ዘለኹ ክተስተውዕሉለይ ከዓ ይደሊ ማለት እዩ ካልእ ክነግሮ ዝደሊ ከምቲ ዝበልኩኹም እቲ ንኣምኖ እምነት እቲ ዶክትሪን ኣለና ንኣብነት ሕጂ ክርስቲያን ዝኾነ ኩሉ ብስላሴ ይኣምን እዩ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ክርስቲያን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ሓቀኛ ኣምላኽን ሓቀኛ ሰብነትን ከም ዘለዎ ይኣምን እዩ መንፈስ ቅዱስ ሳልሳይ ኣካል ምዃኑ ይኣምን እዩ ካበይ መጺኡ እንተደኣ ኢልኩም እዚ ስቑኢሉ ይኮነን መጺኡ እቶም ኣቦታት ቤተ ክርስቲያን ኣብ መጀመርያ ዝበልኩኹም ኮፍ ኢሎም ሪሰርች ገይሮም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ጾምን ጸሎትን ወዲቖም ነዊሕ ዓመታት ተኻቲዖም ተባኢሶም ገሊኦም ተወጊዞም ገሊኦም ካቶም ኦርቶዶክስ ዝበሃሉ ኦርቶዶክስ ማለት ትርጉሙ ቅኑዕ ርእይቶ ማለት እዩ ካብቲ ቅኑዕ ርእይቶ ከዓ ቅኑዕ ትምህርቲ ወይ ከዓ ቅኑዕ ዶክትሪን ዝብል ዝወፀ ማለት እዩ ሕጂ እቲ ክሳብ 5 ክፍለ ዘመን ዘሎ ኦርቶዶክስ ንብሎ ማለት እዩ ብኸምዚ መገዲ እዩ እቲ እምነትና ተሰሪቱ ስለዚ እቲ ዶክትሪን ዝበሃል ሽሙ ክለዓል ኣይደልኒ ኣነ ብመንፈስ ቅዱስ ጥራሕ ክዘልል ዝደሊ ዝብል እንተዳ ኣረኣያ ኣለና ይጋጭ ኣሎ ምስቲ ንኣምኖ ማለት እዩ ወል እቲ መንፈስ ቅዱስ ኢልካ ትዘለሉ እውን ዘለኻ ፍቓድ ኣምላኽ ክንሱ ግን ኣቦታት ኣጽኒዖም እዮም ሂቦምኻ ተቐቢልካዮ ተዛትዮም እዮም ኮፍ ኢሎም ኣብ ጣውላ ስለዚ በዛ ዓይነት ምርዳእ ብመንፈስ ብርትዓት መንፈስ ቅዱስ ሰንስ እንገብር እቲ ነፍስና ንኣምላኽ ዝጸምእን ዝደልን ክኸውን ብሓደ ወገን በቲ ሓደ ወገን ድማ በእምሮ ብርትዓት ከምቲ ሐዋርያ ጳውሎስ ዝብሎ በእምሮ ውሕዳት ቃላት ክርድኡንን ዝኽእሉ ክዛረብ ይሕሸኒ ካብዚ ዘይሰምዓኒ ብመንፈስ ዝዛረብ ከም ዝበለ ማለት እዩ ስለዚ ከምኡ ኢና ንብል ዘለና ናብቲ ናይ ዝሓለፈ ዝጀመርናዮ ክቕፅል ማለት እዩ እቲ ካልኣይ ርኤት ዝበልናዮ ናይ ክርስትና ብቅዱስ ፍረሚናጦስ ዝኣተወና ማለት እዩ እዚ እቲ ሰፊሕ ጽሑፋት ዝረኸብናሉን ዘለናን ማለት እዩ ኣብ ክንደይ መቒለዮ እቲ ዝሓለፈ እንተደኣ ትዝክሩ ኮይንኩም ኣይሁድነት ብክልተ መገዲ ሓደ ብንግስቲ ናይ ሳባ መገዲ ከምኡውን ብንግስቲ ናይ ኢትዮጵያ ንግስቲ ኩሽ መገዲ ብወገን ሱዳን ሓደ ማለት እዩ እቲ ካልኣይ በቲ ስሉብ ኢትዮጵያዊ ውን ኢልና ማለት እዩ ንሱ እውን ኦሬዲ ኣይሁድነት ተቐቢሉ ከም ዝነበረ መፅሓፍ ኢሳያስ የንብብ ከም ዝነበረ ርኢና ክርስትና ድማ ከምኡ እቲ ፀሓፍ ዛንታ ዝኾነ ዩሲቢየስ ዝበሃል እቲ ኢትዮጵያዊ ስሉብ ንስዩ ንምድሪ ኢትዮጵያ ወንጌል ዝሰበኸ ከም ዝበለ
إذا دم ما بتقدم أي كفل زبل مالتي أب حمساتات مالتي جينا تصحفات ناي من أختنا يبعل باولوس وكي تود أخلص وانجيل عم مدري إثيوبيا خمس نجرة يتي سلوك مالتي إذا أتا كاله إتريت متاو أمنت كريستنا هنا جن مستنا أيهود النتكا رابعي ريت وي فورس فيو أمنت كريستنا إذا زدل دل حج صحفات سلنا مالتي حلا فرينا نيرنا أم مدر أقسم نمجم مريا خمسة مالتيو السو أيزي نت نجوس إيزانا زبهل أب دباروا in fact أبتا ما أكل دباروا يكون يمكن أبتقو مسلم زبهل بوتا بسلسلة بيتن إسران حمشتن أتميقوه نجوس إيزانا مالتيو كدبيو كريستنا خمس نبرة مبزحتهم تمهارو مصحف قدسن ناي تاريخن ينغريو كدم نغوس إيزانا متماقو انتاي زخونه نغوس إيزانا مستتماق ግን በሀገር ደረጃ ሆይ ያ ንጉስ እንተዳ እምነት ተቀቢሉ አቡ ኸለቱ ትሕቲ ይዘሎ ኖርማል ማለት እቲ ህዝብ አይኸውናሎ ማለት ስለዚህ ኣብ ዓለም ሮማንያ በሀገር ደረጃ ክርስትና ተቀቢላ ዝበሃል ንመጀመሪያ ጊዜ ሕጅግን ትኽርክር ዘሎ ያ ኣይፋሉን ምድሪ ሓበሻ እዮም ተቀቢሎም ንመጀመሪያ ጊዜ ብዓለም ዝበሃል ምጉታት ኣሎ ማለት እዚ ኣብቲ ገዳም እና ዮሐንስ መጥምቕ ቴድረር ዝበሃል ትፈልጥዎ ቦታ ኣብ ዞባ ደቡብ ኣኮሎግዛይ ናይ ቀደም መፀውዒኡ ድማ ኣብኡ ክብረ ነገስቲ ዝብል መፅሓፍ ብዛዕባ አቡነ ፍሬሚናጦስ ንጉስ ኢዛና ከምዘ ጠመቆ ጽሑፍ ዶክመንት አለና ማለት እዩ ናይ ጥንት ጽሑፍ ካብኡ ሓሊፉን ንጉስ ኢዛና ኣብትሰልዱ ንመጀመርያ ግዜ ኣብ ዓለም እቲ መንግስቲ ኣክሱም ስልጡን መንግስቲ እዩ ነይሩ ንግዲ ምስ በዓል ሮም ምስ ግሪክ ምስ ግብፂ كسع مسهند والنجدي يمالالس كم زنبرة كنت ساعة كنت السلطان نيروه من قصة أخصم سلزي أبراب عيك في الزبنسي ناتو جنزب نيروه باتيرا نيروه إذا جنزبوه أنا مجمع يجزي مسكال زلوا خوينو ترخيبه إذا كريستنا ببزح مجدي أبتهاجر كم زعتوه مرتعطات نركب علينا مالتي قال أب ابن توقرون ويتا سماي زبل صحف كم تصحفه نقص إيزانا نفلت أيونة كريستنا نحجي أبرا بعيك في الزمن ينازل لنا بحدا وقونو كتفلاليو يتخلني كم مقابينة اكزيابير زفلاليو لأمبر ننبينو أيكونن نعملنا توم هواريات نبحلهم اتكريستنا إلهم كريستيان زبل سب أو أنصوكيا إنه مجمريا سوي عمو كريستيان زغونسي أيهود يوم نيرهم باولوس فريساو نيرو أيهوداو نيرو أو خلق كريستنا خا أتصيرو أتوم أيهوداويان زنبرو خا كلهم نجزي أبيرهم الخوخم زنبرو نفلت إنا مالتي جن اتمجابينت يتغيروا انتاي كوينو تجزي أبير زمدبو أبزبنات كمزي دحر خمزي خوني زبلة أو خلو خمزي وحزي غيرو قتيلو مالتي أزدم أيهود زنبريم كريستيان زغن زلو بخال أزار أربع انتاي لان يرنا بتد مجدين قستنا يسابان بمجد كوشن ناي إثيوبيان مباليو تكوش تبعين زلو دحر إثيوبيان لا تبعلي تترجمو بوم زمت أيهود ون أبت مدر حبشاس practice يجبر نيري ስለዚህ ክርስትና መስመፀ አቡ ሆሎ ልክ ዕገምቲ ኣብ ምድሪ ኣይሁድ ዝኾነ ቀፂሉ ክኸውን ዓቢ ተኽእሎ ኣለዎ ማለት ስለዚህ ከም ሓደ ጌርና ክንሪኦ ከም ሓደ መገዲ ውሕጅ ዝኸይድ ክንሪኦ ንኽእል ኢና ኣይሁድነትን ክርስትና ካብ ኣይሁዲና ተቐቢልናዮ ብሕፅር ዝበለ ስለዚ ክርስትና ክንርድኦ ኣይሁድነት ክንርድኦ ይግባአና ማለት እዩ كلاي كم فلالينا خاطر ريال خلينا تخلاي مخنياتو حجي أبز حجي وانا أبنتهم أيهود نكريستوس كمل حني أيكونوا زريوه قد بوزح كلام مقديري ومالتي
بودو غيرو زي موصو እግዚአብሔር كا كم زي قبل نصر قال املاح نغيرنا له معناتي بዛ عينت الرأيها كلتينا نبين خوين له كنبل نخل معناتي ازي انتي زعتوا بدحريو ابا سلامة قدوس فرميناطوس اب ግብጽ خيلوت باتريارك تقبلوا حنسا ابا سلامة مستقبلت باتريارك تاريخنا ايرتران ايثيوبيان تقلالا يتلويت معناتي اذا حجي ارثوذكساويت بيت كريستيان اب ايرترا اتي باتريارك كاب ግብጽ ያጥቆበለው አቡነ ሽኖዳ እምዝህብዎ ማለት እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት መጀመርያ አባ ሰላማ አቡነ ፍሬምንጣስ አቡ ኸይዱ እቲ ፓትሪያርካል ወይ ካቲ ቅብአት ናይ አቡነት ስለዝተቀበለ ሓንሳብ ከም አምስኮነት ክሳብ ሕጂ ቀፂላል ካልኣይ ዝገበርዎ አባ ሰላማ ኸ እቲ ፊደላት ናይ ኤርትራ ዘህዊልና ንጽውዖ ኸ ከምኡ ተነበብቲ ጥራሕም ነይሮም دحرجن أم بتوسيخهم لهم فاولس وسيخهم لهم مالتي بسالساي قصر زغبرون السميم بتقصري أمس حف قدس نازلون تداريخمو حادك للتزبل بجئز اللي تصحف نصحجي انت رانا يقريخ في دلات تفوتقينكم ولا وندحر كيركم كتريهم تقوليهم ألفا بيتا جاما زبل حدا يمستي قصرناتنا مالتي قرب تويت ويا بيرم ما حيشم ممبر حد عينتي إذا ما أبا سلامة يوم مالتي بزح تاريخ يوم صريح مالتي بدحر يقصروا زمت كاب سوريا زمتوا نايشح الروميات بحالي رام برا رومون تشعت زخن قدسات متيوم زيومون ندي بقام أقريخ تتصحف مصحف قدس نابجز زترجم سبات يوم تواحيلهم توم ناي تاريخ تمرامرتي يكونوا أسرات ونزركب ينقرنا مالتي حد خبأتهم أبونا أرقاوي أبا أرقاوي أنا ما يتمنى يقصالتي إلا تأثرت ربعة أنا قلت نيرو أجي بقدامي نجيركم نيرة محدث تحدثه أبي إرترا بفلاي كما تسخله كسرنا بلنا أخون بتحنات مين تارجته والنسي مخنياته أمنا يتحدثوا زمن سلسلنا مالد نسفح جزيه بناخذ صنعنا نعود كجمر كله بعد كش زراسينا بفلاي كش حيل أبز بحال تناطم مراح زنبرن دحرتم شو دناويان كأمس موت الزنبرة من كسقاس كسع بعل صغير بعوان بعل باستر أبراهام من قعدنا خلوه على باستر سلمون زنبرة عينت أنكاس قصة نايز بنتكوستال نبلون حجز لنا النبيني مسرة هاوز غنا دكتورين في اللي يقولون قم بزح زغنا نقرأت تغيرين أجبهم أخطري ويدلي بعد أبا سلامة حزام وزمص أمنت قدامين ولا بعد أبونا أرجعون مشلري أمنيرهم تزجرم نجار وانجيل سبقت وانجيل يوم سبحانه وانجيل كسب يوم ده حركن كبي إن تبرزة نامن تاي بتحلو تسبب عنه مالتي زجبره بزح نجار كويس لازم أين سب التاريخ نقدر نصنع مالتي قال أبت ما أكلاي زبن زبل قرب تيجي يحلف لهم عند مالتي ما أكلاي زبن زبل كابشات شايك ساب حسرت حمش تخفل زبن ترايت أنت زبن كاب قدام هيك ساب حمش شايك ما أكلاي كابشات شايك ساب حسرت حمشته أنتم عقول جزية ويك عالزبناوي جزية نبلغها خاب حسرت حمشته نيوزر خاب حسرته وشته نكسب حج زلوا مالتي حج خلنا يكفل الزبن ينازلنا كنا يالنا إسران حدا كفل الزبن علنا عسرت شعت 00 حدا يلغي جمر كله إسرا كفل الزبن يخول كلتا شح مسبلا كلتا شح حدا نرجس كلنا إسران حدا كفل الزبن كومنا بلا يخيس لازم صار عسرت حمش تخله كفل الزبن
ማእከላይ ዘመን ይባል እዚ ናይ ጸልማት ግዜ ይዝብሃል ወላ በዓለም ደረጃ ማለት እዩ ንምንታይ ይኹም ኮይኑ እንተበልና ከምዚ ዝበልኩኹም ክሳብ 50 ክፍለ ዘመን እቶም አቦታት ብጣዕሚ ነቲ ክርስትና ይጽዕትሉ እዮም ነይሮም ካብቶም ሐዋርያት ዝተቀበልዎ እምነት ስለ ዝኾነ ብቐጥታ ብዙሕ እዮም ጽዒሮም ስላሴ ሽዑ ተቀቢሎሞ ናይ ኢየሱስ ክርስቶስ አምላኽነት ወላ ፕራክቲስ ገብርዎ ተነበሩ ክሳብ 40 ክፍለ ዘመን በቤተ ክርስቲያን ደረጃ አይፈለጥን ነይሩ ብዙሓት ድማ ክርስቶስ ሰብ ጥራሕ ይብሉ ነይሮም ሓደ ካብቶም መራሒኦም አርዮስ ዝነበረ ማለት ስለዚ እቶም ክሳብ 50 ክፍለ ዘመን ዝነበሩ ብዙሕ መንጸፍ እዮም አንጽፎምልና ተሳማሚዖም ካዮም ገይሮሞ ኣብነት ትንሳኤ ነብዕሎ መዓልቲ ትንሳኤ ፋሲጋ ንብሎ እሞ ከምዚኣ መዓልቲ ትኹም ብኸምዚ መሰረት ኢሎም ኣብ ጉባኤ ንቅያ ዘጽደቕዎ እዩ ስለዚ አቦታት ብህይወቶም ዝገበርዎ ነገር ይምበር ከማና ሰባት እግዚአብሔር ተመሪሖም እግዚአብሔር ጸጋ ሂብዎም እዮም ገይሮሞ እምበር መልአኽ አያቀበለናም ሪያሊስቲክ ክንከውን ክነጽንዕ ከዓ ከም ዝግባአና እዩ እቲ ዝጠቕጠሉ ማለት እዩ እዚ ማእከላይ ዘመን ናይ ጸልማት ኢሎሞ ንምንታይ ቤተ ክርስቲያን ብዙሕ ዘየስፋሕፋሕትሉ እዋን እዩ ስለ ዝኾነ ኣብ ክልቲኡ ታሪኽ ክሪኦ ከለኹ ኣብዚ ናይ ምዕራብ ወገንን ኣብ ናትና ወገንን ኣብቲ ምብራቃዊ ወገንን ንደቡብ ናብ ኣፍሪካን ራእይ ከሎ ከዓ ካብቲ ዝነበረ ናህሪ ብኣዝዩ ጎዲሉ ሓደ ካብቲ ምኽንያት ኣብ 7 ክፍለ ዘመን እምነት እስልምና ስለ ዝጀመረ ማለት እዩ እምነት እስልምና ምስ ጀመረ ከዓ ብኣዝዩ ናህሪ እዩ ሰፊሑ for some reason ብጣዕሚ ብናህሪ ተወንጭፉ ንብዙሕ ነቲ ጉዕዞ ናይ ክርስትና ከዓ ጸልይዎ እዩ ማለት እዩ ኣብ ሃገርና ምስ መጻእና ግን መንግስቲ ኣክሱም ምስ ወደቐ ክርስትና ምስኡ ከዓ ንታሕቲ እናኸደ ኸይዱ ብፍላይ በቲ ናይ ዓረብን ናይ ቤጃን ወራር ዝነበረ ሽዑ ኣክሱም ምስ ወደቐት ብድሕሪኡ ዝመፀ ናይ ኣገው መንግስቲ እዩ እቲ ናይ ኣገው መንግስቲ እውን ነቲ ክርስትና ሒዝዎ ነይሩ እዩ ግና ብዙሕ ተጻራርነት ነይርዎ ሕጂ ኣክሱም እቲ ምጅማሮም ካብ ዱባሩባ እዩ ካብ ማእከል ኤርትራ እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ድሓር ግን ናብ ኣክሱም ገጾም ኮይኖም ንታሕቲ ገጾም ኮይኖም እስቲል እቲ ግዝኣት ግን ኣብቲ ማእከል ኤርትራ ክሳብ ሓማሴን ክሳብ በዓል ደቀ መሓረ ናይ ድንበዛን ካብኡ ጀሚሩ ንታሕቲ ገጹ ዝመፀ እዩ ክሳብ ሽዑ ግን ይገዝኡ ነይሮም ምስ ወደቐ ግን እዚ መንግስቲ ኣገው ድማ ምስ ነገሰ እቲ ማእከል ናይ ክርስትና ምስ ፍሕፋሕ ናብ ደቡብ ገጹ እናኸደ ብፍላይ ናብ በዓል ጎንደር ማለት እዩ እዚ ሕጂ ላሊበላ ዝበሃል ዘሎ ብዙሕ መስሕብ ናይ ቱሪዝም ኮይኑ ዘሎ ሽዑ ዝተሰርሐ እዩ ማለት እዩ እቲ ገዳማት ብሰፊሕ እውን ይቕጽል ከም ዝነበረ ይነግረና ማለት እዩ እዚ ብመንግስቲ ዛግወ ዝበሃል ዝፍለጥ ናይ ኣገው ዓሌት እዩ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ብገባግን ባሕሪ እውን ሱልጣናት ነይሮም እዮም ሽዑቲ እስላም ኣዝዩ እናስፋሕፍሐ ኸይዱሎ ማለት እዩ ስለዚ መንግስቲ ኣክሱም ምስ ወደቐ ኣገው ድማ ክገዝእ ምስ ጀመረ ቁሩብ እናተዳኸመ እቲ ክርስትና ከም ዝኸደ ሰንስ ክትገብሩ ይደሊ ማለት እዩ በቲ ገባግን ባሕሪ ከዓ ኦልሬዲ እቲ ናይ እስላም ምንቅስቃስ ተጀሚሩ ኣሎ ማለት እዩ ኣብዚ ሕጂ ብዙሕ ቅርስታት ናይ ክርስትና ፈሪሲ እዩ ብፍላይ በታ ዮዲት ትበሃል ንግስቲ ካብ ደቡብ ዝመፀት ነቲ ቤተ ክርስቲያናት ኣብ ምድሪ ሓበሻ ዝነበረ ንክርስቲያንን ኮነ ኢላ ንምጽናት ዝገበረቶ ነገር ብዙሕ መጽሓፍትን ብዙሕ መወከሲ ክኾነና ዝኽእል ቅርስታትን በሪሲ ሓደ ካብኡ ተሪፉ ዘሎ ግን ሕጂ መጽሓፍ ሄኖክ ዝበሃል እዩ ማለት እዩ ኣብቲ ቀኖና ናይ ፕሮቴስታንት እቱ ኣይኮነን ምክንያቱ ምስቲ ካልእ ጽሑፋት ስለ ዘይሰማማዕ ግን ከም መወከሲ ግን ክንጥቀመሉ ከም ንኽእል ብዙሕ ጠቓምዎ ከም ዝኾነ ንባዕሉ ይሁዳ ሓወጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ መጽሓፍ ይሁዳ ናይ መወዳእታ ናይ ሓድሽ ኪዳን ጽሑፍ ጠቒስዎ ኣሎ ንሄኖክ ብምሉእ እቲ ምዕራፍ ሄኖክ እውን ብትንቢት እንታይ ከም ዝበለ ሻብዓይ ካብ ኣዳም ከም ዝኾነ ጠቒስዎ ኣሎ ስለዚ ንመወከሲ ኣዝዩ ይጠቕመና እዩ
authoritative ናይ ህይወት መምርሒ ጌርና ክንቅበሎ ግን ኣብቲ ቀኖናና እትው ኣይኮነን እንታይ እዩ ብዓይነ ታሪክ ክረኣይ ከሎ ግን እዚ ጽሑፍ እዚ ብዘይካ ብግእዝ ኣብ ዓለም ኣይተጻየለን ሙሉእ ጭረምራም ናይ ዕብራይስጥን ናይ አረማይክን ኣሎ ብሙሉእ መጽሓፍ ቅዱስ ተረኺቡ ዘሎ ግን ብቋንቋ ግእዝ ጥራሕ እዩ እቲ ጭረምራም እውን ዝተረኽበ ድሓር ኣብዚ ዴድ ሲ ስክሮልስ ዝበሃል 947 ዝተረኽበ ጥቕላላት ማለት እዩ ኣብኡ ጭረምራም ናይ መጽሓፍ ሄኖክ ተረኺቡ ብአረማይስጥ ብሂብሩ ከዓ ብዕብራይስጥ ማለት ተዘየሎ ብግእዝ እዩ ተጻሒፉ ስለዚ እቶም ናይ ግእዝ ሊቃውንቲ እንታይ ይብሉ ማለት እዩ ክጽሓፍ ክጅምር ከሎ እውን ካብ መጀመሪኡስ ብግእዝ እዩ ተጻሒፉ ኢሎም ይማጎቱ ማለት እዩ ገሊኦም ከዓ የኣይፋሎም ከምቲ ናይ ትንቢት ዳንኤል ፍርቁ በአረማይስጥ ፍርቁ ከዓ ብዕብራይስጥ እዩ ተጻሒፉ ካብኡ ግን ተተርጉሙ ይብሉ ኤፍሬም ዝበሃል ኢትዮጵያዊ ሊቅ ኣብዚ ሃርቫርድ ዩኒቨርሲቲ እውን ንብዙሕ ዓመታት ዝመሃረ ንሱ ክነግረና ከሎ ግን ፍርቁ ብአረማይስጥ ፍርቁ ብዕብራይስጥ ግን ብቐጥታ ብግእዝ ተተርጉሙ ይብል ማለት እዩ ስለዚ ሕጂ ዘሎ ግን ናይ ግእዝ ማኒስክሪፕት ብኢድ ዝተጻሕፈ ማለት እዩ ካብ ንግስነት ዛግወ ናይ ኣገው ቀፂሉ ዝመጽእ ኣብ ማእከላይ ዘበኒና ዘለና ስርወ ንግስነት ሰሎሞኒክ ዳይናስቲ ንብሎ ማለት እዩ እዚ ብዙሕ ዘማጉት እዩ ብዙሕ መጽናዕቲ ድማ ዘድልዮ እዩ ይኩን ኣምላኽ ዝበሃል ንጉስ እዩ ነጊሱ ሕጂ ካብ ኣኽሱም ጀሚሩ ናበይ ሓይሉ ይኸይድ ኣሎ እቲ ክርስትና ረኣይዎ ኣብ ኣገው ኣብ በዓል ጎንደር ጸኒሑ በዓል ይኩን ኣምላኽ ከዓ ብኣቡነ ተክለ ሃይማኖት ተደጊፎም ማለት እዩ ንግስነት ናብ ሽዋ ገጾም ይኸዱ ኣለዉ ማለት እዩ ንታሕቲ ገጽ ይኸይድ ኣሎ እቲ ክርስትና ብኣንጻሩ እስላም ከዓ ከምዚ እናኾነ ይመጽእ ኣሎ ማለት እዩ እዚ እቲ ታሪክ ቤተ ክርስቲያን ዘርእየና ኣብቲ ማእከላይ ዘበን ሕጂ ንታሕቲ ገጽ ወላ እንተኸደ እቶም ነገስታት ናይ ስርወ ንግስነት ሰሎሞን ፍላይ ነቲ ክርስትና ሓጊዞም እዮም ብዙሕ ንክኸይድ መሬት ብነፃ ይህቡ ነይሮም ቤተ ክርስቲያናት ክስራሕ ገዳማት ክህነፅ የተባብዑ ከም ዝነበሩ ይፍለጥ ካብኡ ቐፂሉ ሃፀይ ዓምደፅዮን ዝበሃል እዩ ሕጂ እዚኦም ንሕና ናይ ኣኽሱም ዘርኢ ኢና ኢሎም እዮም ተስዮም እዞም ስርወ ንግስነት ሰሎሞን ንብሎም ናይ ኣኽሱም ከዓ ኢና ክብሉ ከለዉ ናይ ንጉስ ሰሎሞን ዘርኢ ኢና ይብሉ ኣለዉ ብኸመይ መገዲ ኣብዚ ዘሎ ሕጂ እቲ ስራሕ ዘድልየካ ማለት እዩ ሕጂ እቲ እምነት ኣይሁድ ከም ዝነበረ ጥርጥር የለን ኢና ንብል ዘለና ንምጽንዑ እቲ ገድሊ ኮይኑ ዘሎ ማለት እዩ በአኽሱም እቶም ኣኽሱም ካብ ንግስቲ ሳባ ዝነበረቶ ቦታ እዮም መፅኦም ማለት ካብ የመን ዝመፁ እዮም እዩ ዘረባ የመን ከዓ ብኡኡ ዘለዉ በቲ ምብራቕ ሰሜናዊ ዘለዉ ከዓ ዓሌት ናይ ሴም እዮም ንግስቲ ሳባ ድማ ኣብ ማእከል ናብ ንጉስ ሰሎሞን ከም ዝኸደት እሞ ከዓ እቲ እምነት ካብኡ ከም ዝተቐበለቶ እሞ ናብ ምድሪ ኤርትራ ብደንከል ምስ መፁ ኣብ ድባርባ ምስ ሰፈሩ ኣብ ከስከሰ ምስ ሰፈሩ ብኡ ገይሮም ኣብ ኣኽሱም ምስ ሰፈሩ ንግዚኡ ብኣገው ጠፊኦም ጸኒሖም እንደገና ይለዓሉ ከም ዘለዉ እሞ ዘርኢ ናይ ሰሎሞን ኢና ኢሎም እዮም ክለይም ዝገብሩ ዘለዉ ሓንቲ ካብ መጽሓፍ ቅዱስ ክጠቅስ እየ እሞ ቁሩብ ክትሓሓዘልኩም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 10 ክንርኢና ዘፍጥረት ምዕራፍ 10 ቁጽሪ 6 ዘሎ ማለት እዩ ኖህ 3 ውሉድ ወሊዱ ሴም ካም ያፌት ሕጂ እንተዳ ኣጽኒዕናዮ ኩሉ ብቕድሚኡን ብድሕሪኡን ዘሎ ያፌት ጎሜርን ሞጎግን ማዳይን ያዋንን ኣብቲ ቁጽሪ 2 ማለት ቱባልን ሚሴክን እናበለ ይቕጽል እዞም ዘርኢ እዚኦም ናብ ግሪክ ገጾም ኮይዶም እቲ መቄዶንያ ንብሎ ማለት እዩ ጻዕዳ ሕብሪ ዓይነት ዘለዎም ከዓ እዚኦም እዮም ዞም ናይ ያፌት ሓደ እቲ ካልኣይ ቁጽሪ 6 ዘሎ ከዓ ደቀ ካም እዮም
بالإنجليش كا هام يبلو مالتي كوشن مصرايمن فوتن كنعانن يوم حازو لي حجي كوش أبوزح ترقمات إثيوبيا إثيوبيا مخانو أقول لهم سامع اليوم إثيوبيا أينا ينتهلنا حجي تحت إلكا خاب قبسي ناب السودان مالتي كساع تحت مدري إثيوبيا all the way إرترا حويسكا مالتي أبتي خجمر كلها مدري نوبا يبهال ليرو سلازي زوم دكي كام كوش يوم مالتي كالاي مصرايم كا مصريم قبسي سالساي فوت كا ليبيا تمراب عي كان آنيو كام زولدو كان آنكا زوم فلسطين مخانومي مالتي سلازي اتي زرقوش بنوبيا بتا نقست هندك تبايلا زلا معرف شمونت قبر هواريات زرقنا توميا توم نوبا مالتي ازيوم كبزيلوم مزيوم نابير ترامس موزو اقونا توم زرقيوم كومون اب هاقرنا حجي بعال بلين أفار إيروب زعمسلون نايكوش زرع اللوم يبل بفلاي مرقيتا برهانا مسكال مالتي إذن أخصوم نابزيوم يخمتكم للي حجي بيمن زموت خوينم عليت ناي سيم إنا سيماويان إنا يبلوك أنقوم كابحكي ناي سيماوي سلازت تقرنيا تقرقز أنقوا ناي سيم ويكا سيميتيك نبلو مالتي إذن ما نقست سابا ناب سلومون كيدا مستزقبرة رخكب نحنا ناي سلومون زري إنا إلوم يوم حجي بعالي كنا أملاخ نقص زنقست سلومونيك دايناست زبهالو كساب كزي هاي لسلاسي مالتي تاريخ سنقرنا زيو امنت أيهود كأخمس نبرة رقصانيا إنا دم ناي أيهود اللهم يبلوم إنكن زي نتزن حزقت سلمزنعتي قد يفير له مالتي قال نمجمع رأيزي هذه عملتين بودوك مجدي كبر نجست زبالة صحافة ناي سلمونيك دايناست ناي زر سلمون مالتي كمون نمدري إرترا بوتادراو مجدي جيرو مرو إثيوبيا كجزء جمرة حجة أسماءهم تلاستوعيلكم عندتين زرع يعقوب بعد مريم لبنى دنجل غلاوديوس سرس دنجل سوسينيوسن كاروتن نجستات نايسرو نجست سلمون نبرو مالتي زياتهم كلهم حجي زرع ناي أخصم إنا يبلو بفلاي كاب زرع يعقوب جميرو كا اتي نقسنت اب اخصم كيدوم يم زقبو هاي لسلاسي لبعلو اب اخصم كيدوم يم تقبيهم مالتي مخنياتو زرع اخصمنا زرع سلومن إنا إلهم سلازا امنو مالتي اجي ازي يمقوت ازي بزحات زي قبلوه اللو نحنا قمت تاريخ كم زلوه نتخرستنا خمي يلو خمزة سفح عسل زحك زنا نفلطو قال كم زيلو حجة خرستنا ناب دوبوبن ناب معرابن قصص أسفح مالتي بسمين جميرو ناب دوبوبن ناب معرابن كيدو أبز جزء زي بجزء هذا زرع قوم كمو بسرعة مرتي ناي فيدلات ناي زيما ناي سواسو كجبر جميرو أبرسيو مترجم صحفات مرتي تجميرو مالتي حجة خرستنا ولا بيت بوليتيكا ووجنات بزح عنوات سجبرون تنورو استيل توم نجستات كن كريستنا يسفح فحني ربي زينا هم فلت زقبانا والدي حجي انتلا وعلي انتلا إلكا انتاي مالتي تقرنيا استقمالو أنا ترحين بوي تغربا أي بهلني ولا نزيت فلطة مالتي وقال يسوع كريستوس تحتات كونيو معدنا أنس بسقى أملاهم بدقفنا إكسي أبيهر ينزنا برنبر كاب بسأي ويكابتون كالوت ناتي زي كونوا وجن ون أي بلسني كنبل ترحيناتنا تساوعت كاون حلف أي دليلنا مالتي سلازي زمنا كستات سنا إثيوبيا يكونوا
ولا كلهم توم تاريخ زصحلنا بزح أبت كريستيان كم زصعته كريستنا هم كيتفق كم زصنحنا نحنا أبت እግዚአብሔር ሂብና ዘሎ ንቅጽል ከም ዘለና ይትምርዳ كخون زجبوا مالتي سلازي فيدلات ممهر جميرهم بجبوا أبز جزيزي زيما ممهر جميرهم سواسو كني بزح نجر حلو في حالهم كابت مترجع مسحف قدس هرمناتيكس نقول مالتي in fact نعود تمارسنا كنصنعها لنا مسحف قدس كما يلهم يترجمون يرهم إلا أبتنتهوا خنفتش كلنا مدارك تصاب حجي يقولون ولا فاين زغنو ليك أونت حجي نعيسران حدا كفل الزمن موكسي زغبرو نتناي كاب قدامي كفل الزمن كساب حمشاي كفل لا يزلو كومون أما أكلاي زبن زنبرة مالت كما يجيرون مزحف قدس يترجمون يرون وقال أب جزية درجات تغينوت مزحف قدس تزحفس نعوم يغرب هجي أب جزيراتي أبنت كوباكومي أمناتنا جزية أبي أتراب زنبرنالو ቋንቋናት ግርኛ እዩ በፈላይ ከተማ አስመራ ንዝነበርና ማለት እዩ ካቡና ጉኻ ቋንቋና ይገዛውቱና ነው ንሓንሳብ ብግልባት ቋንቋ ክንዛረብ ጀሚርና ነርና ሙሉ ስቴትመንት ብግልባት አዘራርባት ዘር ማለት ኣብ ሓደ ገዛውት ተኸካ አናቶም ተርሚኖሎጂስ ኣለዎም ካቡናው ማለት እዩ ሕጂ شعوب جزية مزحف صحفة أبتناتي جزية ناتي كواريس سنتيو جن ترد وبتي كلام ونزنا برا مالتي ده هري كل تسلسل بيت عنات كا حجات تقرينيا همي وساسخو خمزلور يوم مرة هم يعني واي صبوك يروح تركم وزغلسي تقول ده هري تبيت عنات سموس ورا اليوم ويس تأبو زنا برا بخوم وين أخن ردوس لازنايت أنت مسنعتي بعل أغسطينوس نابنت مزحف قدس كما يجرون تركمون يرون كنبل كلنا بقربانة تستصحف الصوم زغروا مسلسخونو أزيح جزنا it doesn't mean ملوك بملوك كنا عاد يرون كنا لا يخلينا كنا أزيح جزنا يمالتي سلازي اليوم كأم تركوا مزحف قدس ون جميرهم كم زنبرو نفلت كتسيلو توم أب مدري إيرتراز نبور السلطانات نمجمريا ببحر نجاسس بالمعارك مسوعي زحزون بجزيها زرعي قوبي مالتي بحر نجاسات إيرترا مس أرثوذكساوي بتكريستيان طبق زمدنا هم زنبرم وانا خطم دما دباروا هم زنبرت زي أب عسر شفت في الزباني مالتي حجي نمنت أيتهم نجاسات بتزلخون لتاريخن كأز تقصص زلخو انتهيكم بزيبو تاريخ بيت كريستيان كنا سمعين خلينا كلا أيدما بيت كريستيان هزباوي منجستن ويكا politicsن شراشنا نبين هاجر أيقونن تتحيزو صغيريو بيت كريستيان أمدر خوينا وكيل ناي منجستي أملاخ يعني اتهزواو منقست خامة محادر እግዚአብሔር زصرعو كاب معرف تشعك ذا الفترة جميرو مالتي زمدنا خا اللون ننبينن أيقونان هجي اتابتا كريستيان زعبا هلوات نايت منقست تفلت يقبان اتمنقست خا قديتا اللو مسل ناي بتا كريستيان كخبر ناي بتا كريستيان مسل راح زي كونس مسل زخونا زيقا كخبر أملاخاو قديتو إيو بوليتيكاو قديتو إيقوان أملاخاو قديتو بفتحن برتعن بمثلا نتسيقاتاتو كما حدر እግዚአብሔር ከምዚ አይልስተሞቶ አቡሁ ባላ ሸሆለኻ ፍርዲ አሎ ማለት በወገን ናይ ህዝባዊ መንግስት ፖለቲክስ በወገን ቤተ ክርስቲያን ከአ ብርሃን ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክትነግር ከይዘንጠለት ከይተባአሰት حق ዘበለ ክትነግር ከአ ናይ እግዚአብሔር ግዴታ ሕድሪ አለዋ ማለት እዩ ስለዚህ بحر نجستات إيرترا مس أرثوذكساويت بتكريستيان سبوق زمدنا هم زنبرم بقول تجزئات قصل كم زنبره دحرم دمساس إثيوبيا بأحمد جران
بحر نقاش إساق رئيسة من محدار قبره مالتي قرب حجخاء البوليتيكا وغنات كنكاينينا ندحر كنصنعون سلاز ضمنا مالتي زي بعسرت وشدشته كفل زمن إيو مالتي بحر نقاستات إيرترا أطوم زنور هاتياتنا إثيوبيا بزح مدقاف نيرويو مالت ملوك بملوك أوتونوموس أيقونن هجي بحر نقاش قبل قول له اتي مدرى بحر زبهال فلاي ما أكلاين كسعب على زولان أبدولسين زم حدرو زنورنا إيرترا أم حدرتن جزاءتن يوم مالتي سلازوزي مزقع نيروميو نابطم هاتيات ناي إثيوبيا ويقع ناي حبشان بلوزة لنا حج مالتي دحر كن كابس اوانزي مالتيو احمد قران اتي صومالاوي برتر تواقعي زنبله نمدري إثيوبيا تقليليو أصليتوا اتوم هاتيات شعوز نورخا اكساب ناب سمين قصهم هاديهم مزيهم ملو إثيوبيا تقاطعيرو كسا اب إيرتراون اب دوباربا بزح نقر وقل كمز قبرو بحر نقاس إساق بندحار مس هاتي ناي إثيوبيا مس دقف ناي بورتوغال 400 زغون عطقات والتهدرات كا بورتوغال دقف إثيوبيا شعو مزيهم لأحمد قران ملوك بملوك سحيرهم مالتي كابزو وانا زجميرون بار بحر نقستات كا أوتونوموس ويكار اسم محدار كوجي جميرهم مالتي إثناي مدر محرز بحر مالتي سلازي كابزن اليوم كابتكزة ويكا كامرب ملاش اتي بانديرا ويصندق علامانا إثيوبيا اي حلف النيرو نقاريتنا يوقعون اي هرم النيرو كله وقنهم فريم اتو مدر وحرز بحال مدر إيرترا حجزو الله دما ابتبايتونا إثيوبيا خامنبر اي نبرون سلازي كاب شعو جميرو اتي الدوبات مفللاي زمن سمالتي مفللاي تانكرز كوميرو اتي تاريخ ينقرنا نحناون بغربا بزركبنا له اب تاريخ بفلاي اب زغربا اوان تتذكروناتو سلازمزه اب تبيت فردي قرب كله تمرتعتات زمزه حاله كابزيتات مالتي مغزاتاو دوبات كماي نبره نزبل مالتي بزي هاصي لبنا دنگل يو حجز ناي بورتوغال بدبلومات برمودز زبهال كاب بورتوغال حجز زمزه اتوم بورتوغالاوያን ወታደራት ሞት خلوكم بمصواع مزل بباص لست افدق بحري كل غزي مستي ኢትዮጵያ ጥሩቅ ዝሆነ ዝምድና ኮሙን መባአስን ኮይኒ ማለት كساب حجلو مخات افدق بحري ابطلطل زبل حطن اباسن ابغلن بسحلو مالتي كل بوياتي قبص بواتيهم تركو بواتيهم طليان بواتيهم كريستنا بواتيهم اسلمنا بواتيهم ስለዚህ ዓቢ ስትራቴጂካዊ አገዳስነትን ሃይማኖታዊ አገዳስነትን አለው ማለት ነው ካብኡ ቀጽሉ በ16 ክፍለ ዘመን ይዘውም ባህር ነጋሽ ናይ ጻዕዘጋ ዝተረኸበ ናጽነት ብራእስ ሚካኤል ስሑልውን ውድቀት ከም ዘጋጠመው ስቲል ባህር ነጋሽ ኢሳቅ ርእሰ ምሕዳር ናይ ምድሪ ባሕሪ ፍላይ ኣብቲ ካብ ሓማስየን ዝግዛ ማለት እዩ ሁሉ ምድሪ ኤርትራ ከሳብ አብዱልስ ዙላን ማለት እዩ ምስ አወጀ አሕመድ ግራኝ ምስተሳዕረ ታጽይነት ናይ ኢትዮጵያ እንደገና አቦቱ ተመሊሲ ናብ ሽዋ ገጽ ኮይዲ ማለት እዩ በዓል ሚካኤል ስሑል ድሓር መጺኦም ታሪኽ ከም ዝነግረና ማለት ብፍላይ ኮኔል ዝበሃል ልዕሊ 30 ዓመት ኣብቲ دام كونيل I think فلوتيو أبتي برتاو قاسون أبرها مس تزنبرة صورة وتيو نبوزح عمتات بتلقي تاريخنا إيرترا بقرب أوان زنقرنا إيو تبوغ زخنا صحفات المال لو حلاي إيرترا ونيري حجون ستيل بوزح بريتوتات هيو مال سلازي reliable source أستأمنه سبعي سبوق زخنا صحفاتيو صحفو لازم السوق نقرأنا خلو راس مكيال سحل
نهزجا كلتا باور نيرو أبي إرترا هذا عسر شجشت فلزمان ما تهزجا نتعزجا راسم كير سحول مزيو بتوم هزياتنا إثيوبيا كل جزيرة إرترا أب إرترا زنبر حزبي كجبرون تي جبري كوستلون بزح وقعتن بزح دليتاتن كم زنبره قلوس زخانة تاريخيو سلازي بزام رأسي مزيوم نايس عزقا مدرب حرق الله ناي هزقا بمحقازم هزقان عزقان أبكبيت متفنان كم زعتوا كوينان مالتي مانياتن مدرب حدث جوزوس نور شعور الصميم ازي نجار ازي السيلو نحرك الرئة لنا نايس عزقا دقيات حيلو نهزقا هذا حر رأس زغنو رأس ولد ميكائيل سلومون أبكبيت فيناتن بزح هلكيت نايسباتن زغنولو بزحي مالتي بزغا تليان ونكأتو عدل توهيبو مالتي اتهاجر بطبق بودوب مجدي زحلوا سلا زي ترخبه تليان ون بقد صاري كأتو كيلو مالتي سلازي تناي بوليتيكا سلطان معكل كابسمين نابدو قصو مسكده قوانقا قرز مساقون مسكال قوانقاتاتن بيجان تحويسو إيو قوانقات قرنياون مسيزو لنا مالتي سلازي خابتي بوليتيكا وزي إلنا نابتناي بيتا كريستيان نابتناي مزحف قدس بترقامن انتدا آتينا قوانقات قرنيان قوانقات أمحارنيان سي قوانقا قرز مسكال قوانقاتات ناي عربن ناي بيجان تحويسي يخوينو يبل مالتيو توم صحافتنا إثيوبيا بوغنا دما بفلايتي ولدو حزب إرترا صحافة كومي كونن توم ساباويان ناي نقص سابع عليت مالتيو ناي إرترا أدخلو ودنكن جميرهم تقرنيان تقرن جئزن ززارب قوانقا نقص زغنا عليت نيرواميو سلازي قطتا إلى أمسيو يبل مالتيو زغلتيو الله بزغنا جن كسع جزية هالسية تدرس صحفات بتقرنيا عين ركبن وملو ناي مصحف قدس ديو تاريخ ديز نقرنا بجئز قانقات راحيو تصحفو مالتيو ما أبتمع كلاي زمن كساب عسرته وحمشت عسر شكشته زمنات زنبره تاريخ ناي بيت كريستيان مستي من محدار ناي هاجرن ازي يمثل قربتي كل جزية تاريخ ناي ميدل ايجز كنقر كله ولا بيت ناي معراب وقال بوزح السحابي يقولن مخنياتو بوزح فرفنت زغنا خرستنا وعي زغنا خرستنا زلتوغي يلو ايقونن بخوميهم دما ناي سلمات اوان زبلو مالتي سلازي እግዚአብሔር ይመስገን ናይ ማዕከላይ ዘመን እዋን በሰላም ወዲና ለና ኣብቱ ምዕቡል እዋን ኣብ ዝቕፅል ወይ ካብ ዘመናዊ እዋን ክንከይና እዚ ካብ 19 ክፍለ ዘመን ይዝጅምር እቲ ቀንዲ ንዓና ፋሚልያ ዝኾነ ሬሌቫንት ዝኾነ እውን ካብዚ ይዝጅምር ጽቡቕ እቲ ታሪኽ እውን ክርዳእኩም ክትሕዝዎ ትኽእሉ ካብዚ ክርስትና ወይ ተተሓድሶት ወንጌላውያን ዝበሃል كلمة شوداناويان مصوم نيرودو أي نبرن زبل حتو زخم اللاسيو ويس شوداناويان يوم توانجيل أمس يومنا زبل حتو زون كلمة لصينا كابوقات سيرو تا أرثوذكساوي تتوهدو بتكريستيانون انتاي أورفتون يروا توم وانجيلاويان ون كمي إلهم يوم تفريم زي أتومك مستي أب جرمن استلع على نايلوتر محداس بعسر شنشتغل زبل انتاي زمدنا لو سلازتي دحارتي كالوت كسستي زخصوون والتي بروتستانت بهالمقدمون عايز على امنتيو انا امنتنا ني حبشا كابتنت تقمتي باي هدز مسنا خمزن يلو جينا هولوت حصر زعقتلكا انتاي اخا تتملس نزبل حطول زيتات ابتي زمناوي اوان كنرينا الزمناوي اوان مسرعنا من فقال أملاخ بحنتي برنامج كنود عيدلي بدهري يجن
اتبيت أمنت سبحال كما يلون في الله يمزي نهوارات بتكريستيان حانتي أليرا كاثوليك أرثوذكس بروتستانت أبتعت بروتستانت أحجي لعلي 14 سخونا بعلم عينت أمنتات زلقمين يفحيل أمون إحنا انتهين حز تكزي أبيهر هي ومغانو نفلتنا ودي يسوس كريستوس كاب كندانا خمستسغل موزل ألماوي هوت كم سبنا ترتر يبلنا كما يغيرنا قلنا زخرستنا نسعبه كما يغيرنا زو محدات زبالون باستر عنتوي برهان كنكون نخل قدمنا هاجرنا دحالك أملا علم نسعب وصل زلناس فريتنا دا نغيب بفلتر دا نهوتنا نطم أما أسرت زلون نمفتحي دا نخل بتكزي أبيهر زمر حنا استراتيجي نتكم بحيل منفس قدس نتعاطف نحزو دامر رحوق كله خي مرمرنا نجارات أين مفقه زي يزلمو لو معتتنا ماكلاي زمن ودي الله زي أبيهر يبارككم حطوتات نقرب دقائق كنهب إنا حتى تنزل لسب كابوغن تجيسي سلزخله التفنا عن عدسنا رئيس السحوي تاريخ الحطويو سلست مسماراتي خاطر ذلك أمنت بوليتيكا ناي كلافات حاخات ذلك تبغي تحنتي ريتو يذهب باتشنت تقبرلو تبغي مالتي قلت هذا حطون تاي أبتزعلف أوان أبتزعلف يشتري مالتيو أمنتن بوليتيكا استواصلوا يومين اسم بوليتيكينياتات نت أمنت خلقفو خلو نت أمنت حالي ما يكون سلازس أزبو خما يتفتحو نزس انتهي مرسل لك مجمريا التاريخ بتكريستيان كننقر كلنا تم كان تواصلت تم مراحتي يوم نيرم أبنت قسطنطينوس أبرابعيك لزبن أب كتما نكيا كابزول على من مجمريا وانت إيكومينيكال كونسل زبال قبائي نا يسوس كريستوس أملاخنت ترجع زولو شعوبي إتنازي زغوسه كا قسطنطينوس مالتيو ناي إمباير ناي رومان مراحز نبري مالتيو هجي كم زبل كايوتهم اترئيتو نايسر كل جزء فلالي سلازي أنا نقرأكم كلهم إذن مريج عنده زلو ترجس أني أزخون كلها أزيو يبل مالتي سلازي رئيتونات نايسب والقسطنطينوس نتمنى قصته كل خصفة دليلو نصب مقبله ونت كريستنا تقولي إذا أمبر يتطمن زبل رئيتو الله بتحروا جنك بزخورة يكون تناتو هغناتات سرح أملاح جنت سريحيو بوحدو أتي جوائن خخون زف كلامه بتكريستيان أب حدا سميرة هو يسوع كريستوس أملاقيو بمبالا شعيا ونا أريوس وجزته بموجزها على سراح تسريحي مالتي سلازي إذا حدا أبنت بزحت نجستات دما كسح نقص إزانا ناي مدرنا مالتيو خرستنا استقبلوا ما البوليتيكا الكريستيانسي أبزت حازلو مجدي فريقة إذن تغيروا بخمس مخنيات تقبل
እቲ ፖለቲካዊ ዝነበረ ኩነታት ክጠቀስ ብግዲ ተዘይኮይኑ እቲ ታሪክ ናይቲ ቤተክርስትያን ቦጋል ክኸውን እዩ ነቲ ሰብ እውን ኣይርድኦን እዩ ስለዚ እቲ ሃገራታት ናይቶም ነገስታት እግዚኣብሔር ዋኑ ቅድም እቶም ብርግፅ መርትዖ ዘምፅኡልና ከዓ ኣሎ እውን ገሊኡ ንቕበሎ ተዘይለ ኩሎም ነገስታት ግን ብድግድቡ ንርእሶም ክሓይሽ ክብል እዮም ከምዚ ገይሮም ክንብል ካብ ኤ ክሳብዚ ኣነ ይክእልን ኣይተገብረኑ ስለዚ በዚኣ እቲ ከምኡ ከም ዝነበረ ሞቲቫት ከምኡ ሃገራታት ግን ነይሩ እዩ ንርእሶም ኢሎም ዝገበሩ ነገስታት ብዙሓት እዮም ኣብዚ እውን ክሰማማዓካ ይኽእል ማለት እዩ ዛዕባ ጽቡቅ ትምህርቲ ብሓቂ እናመስገን ገንሲ ኣብ ማርቆስ 16 እንደሪና ኢየሱስ ክርስቶስ እታ ዓባይ ተልእኮ ናህና ዝሃበና መጀመርያ ወንጌል ክንሰብክ ኪዱ ኣብ መላእ ዓለም ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እናኣጥመኩም ደቀ መዛሙርተይ ግበሩ ብዛዕባ ቴዎሎጂ ወይ ከዓ ዛዕባ ካልእ መሃሩ ኣይበለለን كنت قالوا ده كوين of course theology بمال ما يكون تمارو صبوي اي صبوي كان مستين اي وانجيل تلقوسي كبينا لتاز زملس على خازم شماغل في الله كبرنا عملاق يكون أزينا الحكوس كم زعم السنة عمق زبالة فتت كنو الصخ كنفلت عملاق حتى السنة زعمنا عملاق مسؤول حنسا زي منفساوي كيرنا روستو زحنا قرارنا زين أنت منفساوي خوينو كنبر نخيلنا مسرت ندحر زي تعيو كن تهن صابو ملو هاي تعيني هاريا باولوس كزارف كله أب قبر هاريات معرف إسران كلهم طبعا قلتي مساكهم سي كل مخرع أملاح نقركم من بر زترف كلكم نقر إبلين سلازي مسحف قدس كنديو خلنا مسحف نقست النوو مسحف مسافن تلنوو مسحف قدس معنا تاريخ نقستات ننببنا أبيكم عنهم داويس نقصي ساول نقصي ብዙሓት ዘይ እዙዛት ንጉሳት ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፎም ኣለዉ እዙዛት ነገስታት ከዓ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉሉ ስለዚ እቲ ካህናት ነቢያት ነገስታት ኣብ ብሉይ ኪዳን መጽሓፍ ቅዱስ ክነንብብ ከለና ናይ ካህናት ታሪክ ነንብብ ናይ ነገስታት ታሪክ ነንብብ ናይ ነቢያት ታሪክ ነንብብ ኣብ ሓድሽ ኪዳን ምስ መጽኣና ድማ ናይ ሃዋርያት መልእኽቲ ኣሎ ናይ መንግስት መልእኽቱን ኣሎ ኣብዛ ምድሪ እዚኣ ሰለስተ ዝተሰረታ እግዚአብሔር ዘቆመን ነገራት ኣለዋ እታ ሓንቲ ዘቆማ መንግስት እያ እታ ካልአይቲ ቤተ ክርስቲያን እያ እታ ሳልሰይቲ ከዓ ቤተሰብ እያ ስለዚ ንሕና ብዛዕባ መንግስቲ ክንፈልጥ ኣለና ብዛዕባ ቤተ ክርስቲያን ክንፈልጥ ኣለና ብዛዕባ ቤተሰብ ከዓ ክንፈልጥ ኣለና أملاح نمنجستي زرعلو حقن سرعتن أو مزحف قدس أو بولي كيدا أو حدش كيدا تزحفوا لنا نمنجست سرعتاي محلاو تقال أملاح كنقرر نقوله قفعي حاتيات كي سعر أو بولي كيدا منجستي قبرن نيرو منجستن امنتن بحانسا يجيرو كسام عرفت شعرت المس أم عرفت شعرت أملاح منجست سريعو نسب كابسلت عنو مغيرو نسب كفردو نسب كخاطرو نسب خاطرو اكزيابير سيفي نسب هيبوه نزقتنا قتلنا إلوه
ንዝበደለ ቅፅዓዮ ኢሉ ካብ ስልጣኑ መንግስቲ ኣቆይሙ ማለት እዩ ነቲ መንግስቲ ምስቆመ ንምንታይ ኣቆይሞት መንግስቲ እንተይልናኻ ሓጢኣት ከምቲ ብዘበን ኖህ ዝኾነ ብማይ ኣይሂ ገይሩ ከየጥፋኣና ምእንቲ እቲ ሓጢኣት ከይስዕር መንግስቲ ገይሩ መንግስቲ እንታይ ይሰርሑ ምሕላው ግብሪ እናተቐበለ እንታይ ክገብር ንህዝቢ ሰራቕ እንተሎ ግደፍ ክብሎ ገፋዕ እንተሎ ግደፍ ክብሎ ሓያለ ኢሉ ንድኻ ዝጭቆ እንተሎ ንዕኡ ክሕዞ በደል እንተገበረ ስርዓት ተገበረ ክቐፅዖ ከቑንዖ መንግስቲ ተዘይህሉ ኣብ ኣራዊት ምተለወጥና ንሓድሕድና ምተባላዕና ነርና መንግስቲ ኣምላኽ ዝሰርሖ ኢንስቲትዩት እዩ እትስርሑኻ መሰለ ወዲ ሰብ ክኽብር ምርጫ ናይ ወዲ ሰብ ክኽብር ሕግን ፍትሕን ክገብር ፀካናት ክቐፅዕ ገፋዕቲ ክቐፅዕ ዕቡያት ክቐፅዕ መንግስቲ ገይሩሎ ማለት እዩ ቤተ ክርስቲያን ከዓ ኣብ ናይ እዝራ ግዜ ኣብ ናይ ነህምያ ግዜ ንርኢና ቤተ ክርስቲያን ድማ ናታ ዝኾነ እጃም ኣለዋ ንመንግስቲ ስቕበል ትጋገለኻ ክትብሎ ስልጣን ኣለዋ ደረትካ ስሒትካ ኣለኻ ክትብሎ ስልጣን ኣለዋ ወንጌል ንህዝቢ ክትነግር ስልጣን ኣለዋ መንፈሳዊ ህይወት ናይ ሰባት ንመንግስቲ ኣምላኽ ዝተዳለዉ ክኾኑ ብምምሃርን ብምምዓድን ብምፅላይን ነቲ ህዝቢ ከተዳልዎ መንግስቲ ኣምላኽ ከተስፍሕ ስልጣን ኣለዋ ቤተ ክርስቲያን ወንጌል ንመንግስቲ ክትነግር ስልጣን ኣለዋ ነቢያዊ ድምፂ ከተስምዕ ስልጣን ኣለዋ ማለት ቤተ ክርስቲያን ቤተሰብ ከዓ ፓወርፉል ነገር ቤተሰብ ድማ ባዕሉ ርእሱ ዝኸኣለ ናይ ኩሉ ሕብረተሰብ መሰረት ቤተሰብ ሰብኣይን ሰበይትን ውሉድን ከዓ ኣምላኽ መጀመርያ ኣብኣ ቀንዲ ነገር ንቤተሰብ ዘለዎ ዓላማ ድማ መፅሓፍ ቅዱስ ኣስፊሑ ነጊሩና ኣሎ ስለዚ ፅባሕ ንጉ ኣብ ዓድና ምስ ተመለስና መንግስቲ ክህልወና እዩ ንሕና ቤተ ክርስቲያን ኣላ ኣብ መንጎ ቤተ ክርስቲያንን ኣብ መንጎ መንግስትን ርትዓዊ ዝምድና ክፍጠር ይከኣል እዩ ኣብዚ ዓዲ ቸርች ኤንድ ስቴት ሰፐሬሽን ዝበሃል ኣሎ ደረት ናይ ቤተ ክርስቲያን ኣለዋ ደረት ናይ መንግስቲ ከዓ ኣሎ መንግስቲ ደረቱ ክፈልጥ ኣለዎ ቤተ ክርስቲያን ከዓ ደረታ ክትፈልጥ ኣለዋ መንግስቲ ሓላፍነቱ ክፈልጥ ኣለዎ ሓላፍነቱ እንተዘንጊዑ ቤተ ክርስቲያን ሓላፍነትካ ዘንጊዕካ ኣለኻ ክትብሎ ስልጣን ኣለዋ ቤተ ክርስቲያን ድማ ሓላፍነታ ክትፈልጥ ደረታ ክትፈልጥ መገዳ ክትፈልጥ ከዓ ስልጣን ኣለዋ መፅሓፍ ቅዱስ ተመሊስና ክነንብቦ ከለና ናይ ፖለቲካ ፅሑፍ ኣለዎ ናይ መንግስቲ ፅሑፍ ኣለዎ ናይ ውግእ ፅሑፍ ኣለዎ ተፈላለየ ዓይነት ፅሑፍ ኣለዎ ናይ ወንጌል ፅሑፍ ከዓ ኣለዎ ናይ ፀሎት ፅሑፍ ከዓ ኣለዎ ብምሉ ኢና ክንፈልጦ ዘለና ማለት እዩ ስለዚ እቲ ታሪክ ኣመፃፅኣ ናይ ቤተ ክርስቲያን ካብ መጀመርያ ሒዙ ከመይሉ ኣብ ዝበፅሑ ሕጂ ኸ ኣበይ ኣሎ ክንፈልጦ ንዕኡ እንድሕር ፈሊጥና ናበይና ክንኸይድ ዘለና ከዓ ክንፈልጥ ድራቆርቲ ክንከውን ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ወንጌል ጥራይ እናበልና ስቐይና እንድሕር ንኸይድ ኮይና እንታይ ንገብር ከም ዘለና እቲ ወንጌል እውን ኣይክርዳኣናን እዩ ክርዳኣና ዝኽእል ብኩሉ ብሮድ ወይ ብሰፊዑ ክንሪኦ ከለና እቲ መልእኽትና ኣበይ ክነብፅሕ ከም ዘለና እንታይ ክንገብር ከም ዘለና ንፈልጥ ማለት እዩ ስለዚ ኣብ ቤተ ክርስቲያን ሞት ኣለቃ ክህሉ ይኽእል እዩ ኣብ ቤተ ክርስቲያን ሻለቃ ክህሉ ይኽእል እዩ ኣብ ቤተ ክርስቲያን ፕሬዚደንት ክህሉ ይኽእል እዩ ኣብ ቤተ ክርስቲያን ወታደር ክህሉ ይኽእል እዩ ኣብ ቤተ ክርስቲያን ኣይኣርኤስ ሰራሕተኛ ናይ ግብሪ ዘኽፍል ክህሉ ይኽእል እዩ ቤተ ክርስቲያን ኩሉ ዝሓቆፈት እያ ማለት እዩ እዚ ኩሉ ከዓ ክትፈልጦ ኣለዋ ማለት እንተዘይፈሊጥካዮ ብድንቁርናኻ ተምፅኦ በደል እግዚኣብሔር ሓጢኣት ኣይኮነን ኢሉ ይሓልፎን እዩ ሓጢኣት እዩ ሰዓን ፍልጠት ህዝበይ ይጠፍእ ኣሎ ብዘይ ምፍላጥ ክትጠፍእ ትኽእል ኢኻ ስለዚ ሓበና ዝኩሉ ኣፅኒዑ ተዳልዩ መፂኡ ክምህረና ከሎ ፍልጠትና ክሰፍሕ ወንጌል ግን ቀዳማይ ምዃኑ ኣይረሳዕናን ጸሎት ቀዳማይ ምዃኑ ኣይረሳዕናን እቲ ዓለማና ቀዳማይ ሰሪዕና ዘለና ንሱ ተወፊና ተዋሂብናሉ ዘለና ነገር ህዝብና ክድሕን ህዝብና ወንጌል ክርድእ ግን ደንቆሮታት ኮይና ዘይንፈልጥ ኮይና ኣይኮና ንፈልጥ ኮይና ኢና ንነግር ዝመፅእ ዝረኣየና ስለ ዘሎ ኢና ተዓጢቕና ክነገርግል ዘለና ወንጌል ንምንጋር ቀዳማይ ስለ ዝኾነ ንሱ ቀዳማይ ሰሪዕና ክንሕዞ ኣለና መጀመርያ መንግስቲ ኣምላኹን ጽድቁን ድለዩ ካልእ ኩሉ ከዓ ክውስኸኩም እዩ ትቕድም ንሰርዖ ወንጌል ክኸውን እዩ ፍልጠት ግና ክህልወና ይግባእ እዩ I think ጽቡቕ እቲ ከምኡ
كم زعينة زررب كنقبر كفتات نخون صبو تشالنج بدوهاتات نقابابر كم سلطنات سبات ويتوارحكم سلينا وكلكم زرعيكم كونفرونتون قبورنا ولا نعيب دحرون نبينهم ترخون التزلهم الرغوني اتمعبوا الحبرة السب بهم يزهنت مالت ازرع غميلك اخا خمس تمنزل لها ابزي اسقال املاح يتدقف كانيا بولوني انت تقاقيا الرمي ويكا فاسترمونكم كرداكم انت الالي انخا كرداكم يمو ابحدا نمتص هجي لك كمزي صبوق بارود تملان طيت كومو بستفلالي ملينا متاخص زغننا ايو نتوانجيل كنتكسو مبر مرحت بوليتيكا يكوننا نكومر اون يبلنا حتى قال الله كنبب قدمت من بابيون ابيناي كنتات علنا خا كنفلت بيت كريستيان إيرترا أبيناي مكان أزلا تدلا دينا باتريارك هالينا ويكا بريزيدنت هالينا ويون أباس هالينا نحناس قبل على زم حدر سنسلتاوي محدر ألنا ما يستسرت أنا قرابة we are the pioneers قدمنا بوتاتنا تأمنتات نحملنا له التندك زتودأ هنساقن يبلنا تخونتات ناي حزبنان زلانا يو ناي سدت نقرنك أخلو خاء أبقمت أتوه موهميلنا دعينا نهانت بلع لسغيلنا خلعاتو تعلامنا نوانجيني قل كرد حصة جويا بعدي يأتويت مندق أما نات حنسة بيت ملء يخون كلهم أتينا زتأكل تخنون فلسفنا ونعوز حق زنان تخنه كنا أتوينا أوريك أولو سابت العراف عسرتو شوعته نأتينا زارقون كله كابتم ناتم تقنيتي ويكا أقتمتي كمزي يوم زبلو ناتكمون زي أبيهر نمدر خمس قبرامو كله أبو خمسو كالسي يفوتي يوم سلازي خاب أملاخينا متئينا مو واتوانجينا نقرأكم زلنا خانو سيو إلوام أدنا طم مقد مالت كنت تارجيتن طيب وانجيل كريستوس المسلاحي سلازي زلنا يخونتاتن حلواتناتنا أبيناي كونتكست إنا زلنا أبيناي مخاني إنا زلنا إذا بمفلات كماي كنا كم زلنا كم فلتي قبانا ده حركة إذا سبت سقبر نجار يكونن هم تجزيه بيرت مرحنا هنا حجنا أبيناي جزيه لنا حج صباح أكتوبر كن أكبينا نحن رسمين أمريكا مالت نتاي صابينا خنا قربها how are we gonna continue كماي جينا خنا تصلينا حلفنا كم زلوا ومولود خينا هنجبر تخيناس وزح نجار يصبينا مو أي تسانا بدو زابير كاهيا وحتى قال كنببه كلنا هم فلت أصبح أنا بقدامي بيتروس معرف سلسته قدر عسرته وحمشته نقولتنا كريستوس بلبهم قدسوا امبر بزعبات أباخاتكم زلا تسفى انتاياتا تسفى اتا وانجيل اتا هيوت مالتي أوشتهم تغميت أزلا ناي كريستوس هيوت እግዚአብሔር ዘተስፈኩም ምኽንያታ ንዝሓተኩም ዘበለስ ምላሽ ንምሃብ አፖሎጊያ አፖሎጂ ዝብል ካብዚ ዝወፀ እዩ ሎም አፖሎጂስት ንብሎም እውን ነቲ ጥብቅና ናይ ክርስትና ዝሕልው ሓደ ካብ ስራሕ ናይ ጳውሎስ እሱ እዩ ነይሩ ውንሶም እዮም ምላሽ ንምሃብ ኩሉ ሰዓት እተዳለኹም ኩኑ ግናኸ بعقل بفرحات دا يكون إيه